ہسٹری میکر بلوچی۔ حیاتاں زندگاں، خدا آناں سلامت بکن۔ آہانی شرف ءَ دیوان دارگ و اے پیمیں مشاعرہ و مجلس کنگ۔ و چونیا اے بی کہ مئے ہمے چاگرد ءِ تہا ہما شاعر، ہما نبشتہ کار کہ است و حیاتاں، ما آناں گیر نیاریں، آنی واسطہ مراگش نہ کنیں، آنی گوما نند و نیاد نہ کنیں۔ وہدے کہ چہ دنیا ءَ رواں، گڑا آہانی واسطہ کتابانی کتاب نبشتہ کنگ بی، آہانی واسطہ پروگرام کنگ بی، آہانی واسطہ دگہ مزنیں مزنیں پروگرام ایر کنگ باں۔ بلے اصغر علی آزگ ہما نام انت کہ اصغر علی آزگ ءِ جہد، آئی ءِ کار وت آئی ءِ کہ استیں پجار۔ من ءَ یاد انت، ما 997 ءَ شتگ اتاں چابہار ءَ۔ ما و سرپد بوتگیں کہ اصغر علی آزگ ہمدا کراچی ءَ چست و ایراں و ادبی پروگرام ءَ وتی کتاباں نبشتہ کنگ ءَ۔ بلے وہدے ادا چہ لڈتگ ات و ایران ءَ شتگ ات چابہار ءَ، آ اودا ہم ہشکا نہ نشتگ ءَ۔ آ اودا آناں من ءَ یاد انت، منی ہیال ءَ لبزانکی بیل ءِ نام ءَ کہ واجہ آزگ آ وہدی آئی ءِ کارمستر ءَ، پدا فاروق ہوت جنرل سیکرٹری ات لبزانکی ہوت ءِ، بیل ءِ۔ اودا ہم آزگ ءَ ورناہاں یک جاگہ کتگ ات و مشاعرہ و دیوان و پروگرام کتگ اتاں۔ و ایشی ءَ ابید، ایشی ءَ چہ پیسر آزگ ءَ مطلب تہران ریڈیو ءَ ہم وتی کرد پیلو کتہ بلوچی زبان ءِ واسطہ۔ و ملا فاضل ءِ شاعری ءِ در جنگ، مولوی عبداللہ پیشینی ءِ کتابانی چنگ و نزارگ و دگہ بازیں مئے انچیں شاعر ہستاں کہ آ وہدے کراچی ءَ داتکگاں، دو مردم کہ آ خاموشیں گازی آں، یکے عبدالواحد کامریڈ، دومی آزگ، کہ آہاں بلوچی ءِ ڈبہ ہر وہد ءَ وتی کوپگاں بوتہ و بلوچی تاک و ماہتاکانی کمکاری و آہانی کاراں گون بوتہ و شاعرانی دلبڈی۔ منی ہیال ءَ چشیں مردمانی واسطہ پروگرام کنگ یک باز شریں ربیتے و اے ربیت ءَ دیما روگ لوٹی۔ ما رژن لبزانکی چاگرد ءِ سنگتاں اے ردا مبارکبادی دیاں کہ آناں اے پرارزشتیں پروگرامے اڈ داتگ۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔